السلام علیکم دوستو، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال اڄ بکھیروا غربی اسلم والے سکول کولوں کافی ݙیہاڑیں دے بعد ہی امجد امین امجد نال ملاقات دا یا چائے پیوݨ دا شرف حاصل تھئے۔ کافی ݙیہاڑے تھی ڳئے جو میں چینل تے گھٹ گھٹ ہم۔ بھلا نویں تے جذباتی شعراء کرام دے ہی کلام توں ایندی سٹارٹنگ کرݨا اچھا بہتر سمجھدے پئے۔ میل مقدروں تھی پئے۔ گلیٹ چائے پلائی اسی، ݙاڈھی سوہݨی تے ݙاڈھی ماکھی توں مٹھی خالص کھیر دی چائے پلائی اسی۔ میں آکھیا بھی ہݨ ایویں کرݨا جو میں پہلے تاں آپ کجھ سݨا گھناں۔ پراݨے کوں کھلاوݨے ݙوہڑے چوں۔ اوندے بعد ہک چنڳا ݙوہڑا تہاݙے مزاج دا۔ رو آکھیم ہک بس لوڑ تیݙی، ٻئی ناویں کوئی جاگیر نہ کر۔ امین سئیں۔ رو آکھیم ہک بس لوڑ تیݙی، ٻئی ناویں کوئی جاگیر نہ کر۔ جیڑھی بھاکل پا چھکوائی ہاوی، اوہا ٹوٹے اڄ تصویر نہ کر۔ بھلا یاریں نال وی ایں ہوندے، ہر ظلم دی چن آخیر نہ کر۔ تیݙا کل تئیں عبرت یار ہامی، اڄ آہدیں بھڄ تقریر نہ کر۔ کیا بند سی بس کھلاوݨا ݙوہڑا کہ اساں کتنا ڳیڑی لوک ہیسے، اساں ڳاٹے پووݨ پئے ویندوں۔ متاں پھردی کھردی ضبط تھیوے، وت ویبلے ہووݨ پئے ویندوں۔ شر ݙیکھ کرائیں اساں چھہہ ویندوں، وت ٻئے کوں جووݨ پئے ویندوں۔ جݙاں ݙیہدوں عبرت بھڑدے ہن، اساں پہلے رووݨ پئے ویندوں۔ اساں پھیر اپݨا پٹ مارے سے، جے ڳئے سے دیرے نئیں لبھدے۔ جتھ ڳئے سے آندراں ٹکریاں ہن، ہاں ٻکیاں زیرے نئیں لبھدے۔ اساں دوغلے گابے کیا کرݨن، سہیوال وچھیرے نئیں لبھدے۔ اونویں کاں تاں عبرت ڈھڳ لبھدن، اساں لبھدوں ڳیرے نئیں لبھدے۔ ڄلوں 63 شاہ کروں رت ول ڄل، نہیں کھڑدی ریک متاں خیر آوے۔ ایویں ڄل تے پیریں ڈھہہ پوسوں، پڑ ݙیسی بھک متاں خیر آوے۔ سا چھوݨ پوسوں بس لحظہ کھن، تھیسی ہکا ٹک متاں خیر آوے۔ اونکوں آکھسوں عبرت مردے ہیں، ذرا پوچھڑ چھک متاں خیر آوے۔ ٻیا بند سماعت فرمیسو۔ بابا سئیں امجد امین دے بابا امین آصف سئیں او بند کوں ݙاڈھے خوش اصل ملݨ سݨدے رہ ویندن۔ اوں اپݨا آکھیا نئیں رادھا، تیݙی تار جوار دا ٻہوں پچھدے۔ جیڑھی ہر کہیں دی البیلی ہے، تیݙی سس مردار دا ٻہوں پچھدے۔ تیݙے کل ہمسائیں کوں دوئیں ݙیندے، ایویں چار چودھار دا ٻہوں پچھدے۔ جئیں چھیکڑ تئیں پیا ساتھ ݙتے، تیݙے عبرت چھوار دا ٻہوں پچھدے۔ پر یادی امجد جیویں پر یادی پالے جھنبھیا ہا، ایں سال پلالی تاڑی پیاں۔ جیڑھی ست منجھیں دا کھیر ݙیوے، اینجھی بھیݙ کھرالی تاڑی پیاں۔ متاں پکدی تمݨ تے واچھے لا ݙیویں، ݙیݨ ݙکھالی تاڑی پیاں۔ تیکوں عبرت پھاسی ݙیوݨی ہے، میں بر وچ ٹالھی تاڑی پیاں۔ تے بند سماعت فرمیسو۔ کل فال پوائی میں موچی توں، میݙے گھر گڑدھال ݙسیندا ہا۔ کجھ شاند ݙیندا ہا بھاݨے دو، وت ہیٹھ پلال ݙسیندا ہا۔ میݙے عبرت ذاتی ٻالیں چوں کجھ ٻئے دے ٻال ݙسیندا ہا۔ میݙی رن کوں ݙیکھ تے چپ کر ڳئے، پتہ کئیں دی ذال ݙسیندا ہا۔ گھر ہکو ممبر ݙو تھی ڳیوں، کل پولنگ ہے ایمان اچ ہیں۔ جت ہار تاں ہوندی رہندی ہے، پر کھلیں دے طوفان اچ ہیں۔ میݙو میک اپ کٹ اوندو مولی آئی، اساں ݙوہیں ٻہوں ارمان اچ ہیں۔ ݙیکھاں عبرت کون جتیندا ہے، میݙی ذال تے میں میدان اچ ہیں۔ آخری یاسین صابر دا پراݨا بند جیڑھا گھٹ دا سݨدا رہندا کہ ہووے ہا۔ ودا آہدی میں ٻہوں زورا خاں، ݙے سینہ ریل کوں بچ ݙکھلا۔ ݙے آپ تے چھڑکا ڈیزل دا، لا تیلی تیل کوں بچ ݙکھلا۔ کیویں روڈ تے پٹکی لہندی ہے، ݙے دھکا بیل کوں بچ ݙکھلا۔ تیکوں عبرت ہک دا لکھ ݙینداں، توں پی فرنیل کوں بچ ݙکھلا۔ سڄݨو، وت نیکسٹ ویڈیو دے نال ملسوں۔ اللہ حافظ۔